آبات راج، مروچی ئیں مئے سرحال گوک پروش ءِ جنگ ئیگ ایں۔ گوک پروش ءِ جنگ بلوچ پسگانی و انگریز سامراج ءِ ہلاپ ءَ یک آشوبکاری ءِ جنگے۔ گوک پروش چوناہا پیدراک ءَ تاں تو تربت ءَ کہ روگا بئے، ہمے راہ ءِ سرا یک کنڈگے استیں، ہمے کنڈگ ءَ گوشاں گوک پروش۔ انچو گوشاں کہ گوک پروش ءِ نام ایشی ءَ اے واسطہ کپتگ کہ ادا بازیں گوکے مردماں، ہرچ مرد مساپرے کہ چرے راہ ءَ گوزگا بیتگ، وتی دلوتاں، وتی گوکاں، بازیں گوکے ہمے کنڈگ ءَ چیں کپتہ و پرشتہ، پدا ایشی نام کہ استیں ہمدا چیں گوک پروش گوشگ بیتہ۔ گوک پروش ءِ بلوچ آشوبکارانی اور انگریز سامراج ءِ کہ استیں جنگ ایں، ایشی پژدر چوناہا و ایشیں کہ 13 نومبر 1839 ءَ ہردے کہ خان مہراب خان ءِ قلات ءِ سرا حملہ کنگ بی، خان مہراب خان گوں وتی کہ استیں ہمراہاں شہید کنگ بی۔ گڑا اے شہادت ءَ رند سرجمیں کہ استیں بلوچستان ءَ انگریز سامراج ءِ ہلاپ ءَ یک کست و کینگے کہ استیں توکا چیں چست بی۔ مختلفیں کہ استیں آشوبکار وقتاً پہ وقتاً انگریز سامراج گوما کہ استیں جنگ کن۔ ہما تسلسل ءَ کہ استیں گوک پروش جنگ یک چینے۔ گوک پروش جنگ ءِ پژدر ءَ ہردے کہ خان خداداد خان ءِ کہ استیں خانی ہلاس کنگ بی و آئی ءِ چک ءَ را کہ استیں خان جوڑ کنگ بی کہ انگریز سامراج ءِ دست ءَ آئی توکا مان بی، یک ایشی ادا اے نیما چیں ہم کہ استیں مزنیں کست و کینگے بلوچانی اندر ءَ کہ استیں چست بی۔ اور گوہر کہ استیں بارکزئی آشوبکاری ءَ بنا کنتیں، بازیں کہ استیں انگریزی جنت و لٹ و پلا کہ استیں بنا کن۔ گڑا ایشی ءَ چیں سراوان ءِ آشوب ءَ چیں مکران ءِ مردمانی کرا ہمے حال سر باں و آشوب ءِ کہ استیں یک مچوینی بنا بی۔ ادا ما ہردے کہ کیچا کائیں مکران ءَ ہمے گوک پروش جنگ ءِ محرکاتاں کہ چاریں، ادا کہ مارا استیں گندگا کیتیں، یک ناظمے بی، ہمے علاقہ ءَ ناظم بلوچے بی، سردار فقیر محمد بیزنجو کہ استیں بی۔ گڑا اے سردار فقیر محمد بیزنجو ءِ کہ استیں ناظمی ءَ ہلاس کناں، دیوان ادوداس نامیں کہ انگریز ءِ نمائندہ بی، انگریز ءِ کہ استیں، انگریزانی کہ استیں مردم بی، آئی ءَ کارنت ناظم کناں کیچ ءَ۔ اور سردار بائیان ءِ اے کہ استیں 1895 ءَ ناظم دیوان ادوداس کہ استیں آرگ بی۔ ایشی ءَ پد سردار بائیان کہ ہردے وپات بی، گڑا آئی ءِ کہ استیں قابل تریں چک مہراب خان گچکی بی۔ مہراب خان گچکی ءَ کہ استیں سرداری ءَ نہ دیاں، بلکیں شے عمر کہ آئی ءِ کستریں بچیں بائیان ءَ، ہمائی ءَ را کہ استیں انگریز سرداری ءَ دئے، انگریزانی دست مان بیت، چیا کہ آ آسانی گوما رد ءُ پد ءَ کنگ بی۔ اے نیما چہ اوں مردمانی کہ استیں دل ءِ توکا کست و کینگ ءِ یک آسے گیشتر جمبور بی۔ گڑا اے پدا مہراب خان ءَ را انگریز سامراج گوشی کہ تو شہداد گچکی کہ روپوش ایں مارا چیں، مطلب گوریلا جنگ کنگا ایں مئے گوما، تو اگہ شہداد گچکی ءَ کہ استیں مئے کرا بیارے، ما آئی ءَ معاف کنیں، معافی نامہ دئیں۔ ہردے مہراب خان گچکی کہ استیں کیا کاری، شہداد گچکی ءَ را کہ استیں انگریز سامراج کرا کاری، گڑا انگریز کہ استیں وتی وعدہ ءِ ہلاپ روتیں، وتی زبان ءَ وا اور جرگہ کاں 7 سال ءِ کہ استیں قید کیار دنتیں شہداد گچکی ءَ را۔ مہراب کہ استیں ایشی ءَ را وتی شان ءِ ہلاپ سمجھی، چونکہ بلوچی بی و آ زبان ءَ کہ وتی وراں گڑا ایشی ءَ وتی شان ءِ ہلاپ سمجھی۔ نی ادا یک ہما آشوب ءِ بنائے بیان بی۔ دیوان ادوداس کہ ہردے کیچ ءِ ناظم بی، فقیر محمد بیزنجو چونکہ ہمے علاقہ ءِ مردم بی، آ ہر وڑا مردمانی گوما تاوان کنتیں، ہر حساب ءَ کہ استیں گون بی، سما نہ کپی۔ بلے دیوان ادوداس کہ ہردے ناظم جوڑ بی، گڑا اے ہر مچ ءِ سرا دئیکے جاں کہ بی ہر بنی مچ ءِ سرا منا دئیکے دئیگ بہ بی۔ ادا چہ اوں زمیندار و مچ کدگانی کہ استیں واہندانی کہ استیں دل ءِ تہا کینگ و کست ءِ آسے دگہ جمبور بی۔ گڑا نی مہراب خان کہ استیں درستاں پیش وتی کر و کشے ہرچ دمگے، ہرچ ہلکے، ہرچ چینے کہ میر و معتبرے ہمے ہلکانی استاں، اے درستیناں یکجاہ کن، درستیناں کہ استیں ہما عوامی کہ استیں حسابا یا موبلائزیشنے کنتیں کہ بیا چو چو کہ استیں انگریز سامراج ءَ وتی وتگڑیں کہ استیں سردار آرتگاں و علاقہ ہر مئیگار کہ استیں لگتمال کتا، روچ پہ روچ ما گیشتر لگتمال بوانیں۔ لہذا ادا یک آشوبی کہ استیں مارا بنا کنگی و سردار کہ استیں من ءَ شے عمر نئیں۔ شے عمر گچکی چونکہ بائیان ءِ کستریں چکیں۔ شے عمر نئیں، یعنی من مستریں بچ بائیان ءِ سرداراں۔ گڑا اے درائیں کہ استیں میر و معتبر کہ استیں توکا کلاچ ءِ دمگ گون بی، گون زامران گون بی، بلیدہ گون بی، تمپ گون بی، اے درائیں کہ استیں ہند و دمگ گون باں۔ دومی نیمہ ما چاریں کولواہ ءَ، ہردے کہ کولواہ ءِ سردار میر بلوچ خان نوشروانی ءَ خان خداداد خان ءَ کہ استیں بٹ ءِ ہما خلات کہ استیں داتہ بوتہ۔ ہردے کہ انگریز کہ استیں خان خداداد ءَ کہ گرفتار کناں، ایشی ءَ پد ء کلات ء بلوچ خان ء چہ پچ گراں، محمد اعظم نامیں کہ استیں ما دینت ہمائی دستا، ہمائی گون بیت۔ آ نیما کہ استیں بلوچ خان علاقہ، مطلب کولواہ و ایندگہ و بلیدہ و آ نیما ہم کہ استیں انگریز سامراج ہلاپا مردمانی کہ استیں ہما تہ آسیں آ گیشتر جمبور بیان بی۔ گڑا مہراب خان گچکی ہردے کہ سرجمیں کہ استیں مردماں ہمے علاقہ ء کر و کشاں کہ روت سجناں موبلائز کن، اشاں لوٹائینی وتی کرا کوشکلاتا۔ اے مردم کہ سجیں کایاں اودا کوشکلاتا کہ جمع باں، اے درستاں پیش ایشاں کہ بھئی، رویں ہمے آ ٹائم ء کہ استیں یک تار ء ٹیلی گراف ء یک کمیونیکیشن ایشانی یک ذریعہ ء بیتا۔ آئی ء را گوشت کہ ہند و یورپ ٹیلی گراف لائن۔ آ گوشاں بھئی درستاں ساری حملہ کنگا چی مطلب پیش مارا ہمے وائر گڈگی ایں کہ تاکہ ہچ وڑیں رابطہ مہ بی، مطلب گوادر ء گوما و یا کہ مطلب کیچ ء گوادر ء ہمے میان۔ اے روانگ می تارا کہ استیں گڈاں۔ بچہ سما کپی، ترا کدی مردم حیال کئے پورا پاکستان ء ہمے رپک چہ بلوچاں در بوتا دمانا کہ استیں نیٹورک بند کنگ۔ مخل خیر۔ گڑا اے درستاں سا پیش رواں ہمے تارا کہ استیں گڈاں۔ تارا کہ گڈانی انگریز ہچ وڑیں کمیونیکیشن گوں اے دگہ کہ استیں، ادا کہ پلٹون وغیرہ استیں، اشانی گوما نہ بی۔ اے کہ استیں 6 جنوری 1898 کہ استیں قصہ ایں۔ اے رواں اودا تارا کہ گڈاں، تارا گڈگا پد اے تچکا رواں اودا کہ استیں انگریزانی کلات سرا ارش کناں۔ کلات سرا کہ ارش کناں، گڑا دیوان ادوداس کہ استیں ہمودا بی، دیوان ادوداس دست و پاداں بنداں، شہ وتی ہمراہی کہ استیں کاراں گوں دزگیر کننت۔ و ہرچ سلاہ مالے چیزے بی، اشاں کہ استیں وتی گوما جم کننت۔ دومی نیما اودا کولواہ ء پدا 9 جنوری 1898 ء بلوچ خان نوشروانی کہ اودا سروے ٹیم بی کہ استیں کمانڈر کرنل برن کہ استیں زیر نگرانی ء کہ استیں ہمودا بیتیں۔ گڑا اے کہ استیں آیانی چار و دلگوش ء ہم رستم خان گچکی کہ میر مہراب خان گچکی ء کہ استیں برات ایں، آ ہمایانی سرا پانگ بی اودا بلوچ ہمراہ کنتیں و شپا کہ استیں رواں اشانی سرا ارش کننتیں، ہمے سروے ٹیمیگا۔ کساس 16 کہ استیں ہمودا مردم کشاں انگریز و 50,000 کلدار زر و 35 دانگ تپنگ کہ استیں گوں وتا کاراں۔ یکے ہمشان توکا کہ استیں چین بیتیں، در روتیں، در رو رو اودا کمانڈر ہمے برنر حال داں بیا بچو چو کہ استیں مئے سرا ارش کنگ بیتا۔ اے دگہ مردم کہ تاچینی بروے دگہ دراہیں سروے کہ استیں مردم حال بی دگہ وتی جندا کشے۔ برن بلے زان کہ ما ادا چیں گپی تچاں دیم پہ اورماڑہ واسطہ برواں، اے لشکر کہ استیں رستم و بلوچ خان نوشروانی لشکر منا حتماً گراں۔ منی جندا کہ استیں جناں۔ چو کہ آ بلوچ ربیت و بلوچ روایتاں چہ سرپد بی۔ ناکو پیر محمود ء کہ من کرا ہمے وڑا قصہ آرتگ۔ گڑا آ کہ ہمے وڑا سرپد بی، بلوچ ربیت تہا میار جلی چی یے؟ گڑا درستاں ساری چاری من میار ء یکے ء برواں۔ گڑا ایشی ذہن ء توکا کہتیں کہ بلوچ خان نوشروانی مات ء میار ء چہ شتریں میار بیت کت نہ کن کہ بلوچ خان ء جند منی کہ استیں کشگ ء رندا ایں۔ اے روتیں اودا میر بلوچ خان ء کہ استیں مات ء کرا وتی میار بی اودا پناہ زیریتیں۔ بلوچ خان ء ہردے کہ آئی ء شوہاز ء بی نی مال گی بیا با آ تئی لوگ ء ایں۔ تو شے اینگو پٹگا ئے۔ آ تئی لوگ تو۔ بلوچ خان کہ استیں اودا روتیں مات دیما در کیت کہ برن ایں یا ہمے مرد کہ استیں اتکا اے منی کہ استیں میار ایں۔ ایشی ء جنگ و کشگ ء پیش یک برے ترا کہ استیں منی لاش ء سرا سرگوزگی ایں و روگی ایں۔ گڑا چاری واقعی بلوچ سرپد بی، بلوچ ربیت ء وتی مات دیما بیت۔ گڑا برن کہ استیں ہمے چالبازیاں گوں بلوچ خان ء مات کہ استیں شوش من اورماڑے ء سر کنانی، شے اشتری ء کناں راہ دیاں اورماڑے ء۔ اے نیما پدا ما کیچا کائیں، ادا کہ استیں ادوداس چنگ دزگیر کتگ ء داشتگ ء وتی کرا۔ گڑا ادوداس ء پچگرگ واسطہ شے عمر کہتے ہیں، مہراب کستریں برات کہ ادوداس ء گوں ہمراہ کہ استیں چک و چلانگا منی حوالہ کن، من شے براں اودا کہ استیں وتی کرا داراں۔ ادا تئی کرا کہ استیں شر نہ۔ گڑا بازیں منت و سماجت و دستبندی ء رند میر مہراب خان کہ استیں شعر دنتے کہ تو بری وتی کرا۔ اے چدا چیں ادوداس ء زیری روتیں کلاتکا۔ کلاتکا کہ استیں عبدالکریم گچکی کہ استیں کرا کنتے۔ وت و عبدالکریم گچکی کہ استیں اور باں۔ اے نی یک ہمدا جناں پکر کہ ہر وڑیں ادوداس مارا چدا چہ کشگی، کلاتکا چہ رادگی گوادر۔ گوادر بلی کہ استیں آپی گرابی سوار بی روتیں اودا انگریزاں حال دنتے۔ اے ہمے کار توکا باں۔ دگہ یک مردے بی یار محمد کہ استیں رضائی۔ یار محمد رضائی چوناہا و گون بی گوں مہراب زیاں پارٹی ء۔ ایشاں گون بی گوں، بلے چیر و اندرا کسے مردم بی انگریزانی و کئی شے عمر و عبدالکریم ء۔ اے گڑا یار محمد ء لوٹائیناں کہ یار محمد تو کسیں ادوداس ءَ چدا چہ اشتری ءَ کاں، گوں چک و چلانگ ءَ شے زیر بر گوادر ءَ، گوادر ءَ چہ کستیں شے دیم پہ کراچی ءَ آبی گرابی ءَ راہ دے۔ بلے کئی ادوداس ءِ راہ دیگ ءَ ساری شے عمر و عبدالکریم کسیں یک نپرے، یک گڑسوارے تاچیناں کہ تو ادا چیں برو اودا گوادر ءَ، گوادر ءَ ہمے تار ءِ منشی کہ استیں عبدالرحیم بالوش ءَ حال بدے کہ بیا ادا بہ چوشیں بلاہیں بلوچ کیا بزاں محراب خان ءَ اے وڑیں بلاہیں آشوبے آرتا و سرجمیں کہ استیں کیچ ادا دست توکاں، چونا اے حملہ ءَ رند کیچ پورے ایشانی دست تہا بی۔ اے برو ہمودا حال بدے۔ ایش کہ استیں یار محمد رضائی کہ استیں شے کشیت ادا چیں اشتراں کاں بارت دیم پہ گوادر ءِ واسطہ۔ ہمے چیز چندے روچ توکا محراب ءَ حال گی بیا با چو چو کہ استیں شے عمر ءَ و عبدالکریم ءَ اے راہ داتا۔ نی کہ استیں محراب ءَ گوش رو اے ہردے کہ اودا چہ بروتیں کراچی ءَ سر بی بی، گوادر ءَ سر بی بی، اوتار کناں اودا پلٹوناں حال دیاں دیم ءَ گا انگریزانی مئے سرا بلاہیں مصیبتے بی۔ محراب چدا چہ در کیتیں۔ اپس و کار بی و دیم پہ گوادر ءَ، اودا گوادر ءَ روتیں شے حال گی بیا کہ ادوداس کہ استیں کراچی گراب ءَ سوار بیت راہ دلیں۔ اور آ کیا عبدالرحیم کہ استیں بالوش ءَ ادا چہ تار کتا، اودا انگریز ءَ را بیا بہ چوشیں انقلابی ءَ کہ استیں سرکشتا۔ و آ دیما چہ پدا کہ استیں برن روتیں اورماڑے ءَ تار کنتیں بیا بہ کولواہ و ایندگہ دمگاں کہ استیں چوشیں بلوچاں کہ استیں لشکر کشی کتا و سرجمیں ہند و دمگاں کہ استیں وتی دست ءَ کتا۔ چدا چہ کسیں اے راہ گرنتیں رونتیں۔ اے چنا اودا کہ کئی بلوچ خان نوشروانی ہمے سروے ٹیم با جاں، اے مرگی ہور ءَ کسیں کارا بنتیں، ہمودا کسیں اشان جنتیں۔ گڑا واتر کئیتیں محراب پدا ادا چوینا کیچ ءَ محراب زان نی جنگ ایں۔ محراب کسیں چوشیں سرجمیں کسیں لشکراں، زامران ءِ، مور مند، مند ءِ، تمپ ءِ، کلاچ ءِ، دشت ءِ، نگور ءِ، ہرچ کسیں پاناتی بید میر و متبر و سلاہ بندیں مردم گوں وتا کسیں لوٹائینی کہ نی ہرچی میڑ جنگ دئیگی ایں۔ گڑا مطلب ہمے لشکرانی توکا کولواہ چیں کسیں میر بلوچ خان کئیتیں، میر مراد، شگر اللہ، اے سجیں کولواہ چہ کایاں۔ تگران ءَ چہ میر حیاتان رند کئیتیں، زامران ءَ چہ میر مراد کئیتیں، کلانچ ءَ چہ میر مبارک و مراد واڈیلا باں۔ اور اے دگہ قوم کستیں، اوت گون بی، ایشی توکا رئیس گون باں، کودائی گون باں، سنگر گون باں، ہرچ دگہ کسیں قبائل باں، دراہیں کسیں جنگ ءَ ہوار باں، سجیناں کوشکلات ءَ اودا یرا کنت۔ اے درو کہ یرا باں درستاں پیش محراب گوشی رویں شے عمر و میر قاسم و عبدالکریم ءَ کستیں جنیں کہ ایشاں مئے گوما دھوکہ کتا، مارا رد داتا۔ مئے گڑا اے کستیں اودا لشکراں جمع کناں، دیم پہ اودا روگا باں۔ بلے ادا چیں کہ مطلب اے سجیں حال اودا کراچی ءَ سر باں کہ بیا با، مطلب چو چو بلوچاں ارش کتا و سجیں علاقہ کستیں دستا کتا، اودا کستیں کہ کرنل مین سروکی ءَ یک بلائیں لشکرے کستیں جمع کنگ بی۔ دیم پہ کستیں لشکر ءَ را اودا استیں گپ انی چہ ہمے وڑ نہ، گپ اے مشہور کنگ بی کہ لہتیں گداراں سرکشتا، ملکی گداراں، دزاں، ڈونگاں، اے کستیں امن ءَ خراب کنگ آیاں، اشانی خلاف ءَ کستیں ما روگا ایں، اودا امن ءَ بحال کنیں، اودا کستیں درائیں گپ اور ہبر کستیں ہمے چیزے ما اور کماندر کستیں کرنل مین سروکی ءَ یک بلاہیں کستیں آبی گرابی چہ پوجیاں پر کنگ بی، چودا چہ کستیں رادگ کنگ باں کہ شما بروئے اودا پسنی ءِ بندرا ایر بکپے، پسنی ءَ چیں کسے ناکس اودا کہ پولیٹیکل ایجنٹیں کلات ءَ آ گوں وتی استیں لشکراں کئیتیں شمے کرا، پدا چدا چہ کستیں پدراکا و دیم پہ کستیں تربتا کیچ ءَ بروئے کستیں سرجمیں ہرچ کہ مردماں کہ انقلاب آرتا اے درائیں مردماں بگر۔ گڑا اے 14 کستیں بالی چینا گراب ءَ سوار باں 27 جنوری ءَ کستیں پدا تکائیں پسنی بندر ءَ کستیں ایر کپنتیں۔ ہمے قاصدے مطلب اودا چہ روتیں، اے کہ پدراکا کہ سر باں، قاصدے اودا روتیں، محراب زی حال داں، محراب آ مردمانی جنگا شما یل دیتاں، بیا با انگریز گوں کسیں توپ و وتی کسیں سپاہیاں گوں وتی کسیں لشکرا پیداکیں دیم پہ کسیں کیچ سرا ارش کنگا، وت موتی جنگا ابری یل دے، بری انگریز سے مقابلہ کنیں۔ گڑا اے درائیں ادا چہ جم بنتیں و اے رواں کہ بھئی انگریز لشکر ہرچی دارگی تاکہ میتگا ایر مکپی، میتگا ایر بکپی، چوک و کسان لوگ درائیں کسیں جنگ زردگا کایاں۔ گڑا ہرچی کسیں ہمودا، اے گڑا گوپروش رواں کنڈگا بندا۔ گڑا میر بلوچ خان گوشی کہ بھئی سنگر، سنگر حسابا بندیں، اے مختلف تقریباً پنچ شش سنگر بندا ہمدا چیں۔ شہر توکا، مطلب، اچھا گوپروش سرا مطلب سئے شہر نوشتہ کنگ بوتا۔ سئے شہر انت۔ یکے کستیں پہلوان روایت ءَ میر بلوچ خان ءِ کستیں شرپ ءَ پر بستہ۔ دومی ہم ولی محمد کستیں میرواڑی ءَ نبشتگ، آ ہم کستیں میر بلوچ خان ءِ کستیں شرپ ءَ، و سیمی شعر کستیں ملا بوہیر ءَ نبشتہ کہ آ سردار مہراب ءِ توسیپ و ستا ءِ سرا پر بندگ بوتگ۔ شہر ءِ توکا انچو گوشگ بی 10,000 مردماں، بلے کساس چو پیرینانی دگہ جاگہاں کہ مارا گندگا کیتیں، لگ بھگ 2000 لشکری بیتیں۔ اے سنگراں کہ استیں بنداں، او سنگر بندی توکا کہ استیں درستاں پیش تیر جنگی بنا بی۔ سنگراں تا مطلب تیر کردی، 30 تاریخ ءَ ہمے جاگہ سئے روچ توکا لشکر 30 تاریخ ءَ، 30 جنوری ءَ ہمدا رسی۔ مطلب بلوچ لشکر وتی پنچ و ششیں سنگراں کہ بستگاں، چہ توکا مختلف مردم، گڑا ارش بی۔ ارش تا درستاں چہ پیش تیر جنگی بی۔ تیر جنگی توکا بلوچ لشکر کہ استیں، انگریز لشکر ءَ پشتا دور دیاں۔ انگریز چاری تیر ءَ گوما مرینگ بوگا نہیں۔ انگریز کہ استیں جاگہاں وتی وچکاں ٹوپاں منڈینی۔ یا ٹوپ داری، بی بزگانی کرا تپنگ۔ و تیر جنگی ءَ پد پدا بمبارمنٹ شانی کہ شروع بی، اولی سنگرا کہ استیں دوست محمد کنر کہ استیں بی۔ آ اولی سنگر پروش ہوا، توپانی دیما سنگر کجا اوشتی؟ اولی سنگر کہ پروش ہوا، گڑا میر مہراب خان، بزاں کہ بلوچ خان نوشروانی مہراب ءَ را گوشی، تو واجہ مئے سردار ئے، تو وتارا چدا چہ کش، جنگ ءَ ما وت داریں۔ تو ادا چہ درا۔ گڑا مہراب کہ استیں گوں 600 کہ استیں نفرا وتی تولگ ءِ گٹا روتیں، ہمودا در کیت، داریتیں۔ گڑا اے کہ استیں جنگ دیان باں، چیزی ساعت ءَ رند کہ استیں شانی چوشیں پرشان باں، سنگر کہ استیں نزور تر بیان گوں، گڑا بلوچ خان کہ استیں اوشتوک پیشی بلوچ خان چکا وتی ترینی اور کہ استیں ہرچی کہ مردم ہمے جنگا کہ گوننگو، اشاں گوشی کہ مروچی مئے جنگ کہ بوگاں، بازیں جنگی پہ سوبمندی واسطہ کنگ نہ بی۔ بازیں جنگی پہ انسان وتی ننگ و ناموس واسطہ کن۔ مروچی مئے جنگ، مئے کہ استیں زمین، ننگ و ناموس جنگیں۔ و ما زانیں کہ اے جنگا ما باج نہ بریں، ما جنگ و شہید کنگ بئیں، بلے پہ وتی کہ استیں گلزمین واسطہ شہادت مارا کہ استیں قبول ایں۔ پہ وتی ننگ و ناموس واسطہ شہادت کہ استیں مارا قبول ایں۔ و من نہ لوٹاں، اگاں کسے ہم درآیگ و روگ لوٹی جنگا چہ، آ درتک و شت کن۔ من بلوچ خان نوشروانی کہ استیں جنگا اوشتوکاں، وتی مطلب شہادت ہمے جنگ سرا ہمے جاگہا دئیگ واسطہ تیار۔ میر بلوچ خان کہ استیں ہردے کہ اے گپاں جاں، گڑا بازیں نے کہ استیں در کیت انت، تقریباً کساس 250 مردم کہ استیں پشکپی آئیں توکا میر شگر اللہ گون بی، میر شہداد، میر خداداد، میر حیاتان، بوہیر رند، قادر داد، ملا محمد رئیس، میر مراد واڈیلا، دہکان حسن اوستا، یعقوب، کل کساس 250 نفر کہ استیں بنتیں۔ ہمدا جنگ دیاں و انگریز لشکر گوما بامردی گوما کہ استیں شہید کنگ بنت۔ گوشاں کہ میر بلوچ خان ہردے کہ مطلب شہید کنگ کہ بی، میر بلوچ خان وتی سنگر سرا گوشی بروت کہ استیں چو مزن بنتے نا، میر بلوچ خان وتی سنگر انگا داروک بی۔ انگریز گوشی چندے ساعتاں یا چندے روچا دکے نزدیک آت کت نہ کناں، بلوچ خان بیما چی کشی پروت انگا سرگایاں و تپنگ کہ استیں داشتی بلکیں زندگیں۔ پدا ہردے کہ نزدیک کائیں چاری یہ کہ استیں شہید کنگ بوتہ مرتہ۔ گڑا گوشاں کہ ایشی دست ء من لنکوکیں یہ کہ استیں ہشک بی، ایشی براں، ایشی تپنگا کہ استیں برنتیں۔ میر بلوچ خان ء کہ استیں شہادت ء رند، میر بلوچ خان ء کہ استیں درامکول ء شے بجار ء کشا براں ہمودا مردم کہ استیں دفنائیننت۔ و مہراب خان کہ استیں چیزے وقت ء ہمودا تولگ ء گٹا بی، ایشی ء پد کہ استیں چدا چہ در کیتیں رو باہو ء۔ باہو ء اودا کہ استیں رو پناہ بی۔ اچھا، من بے بخش کمو بے حال آں۔ ہردے انگریز لشکر کہ 250 نفراں میر بلوچ خان نوشروان ء کہ بلوچاں شاں شہید کننت۔ دیما ہردے رواں کیچا۔ کیچا کہ استیں رونتیں۔ کیچا اے ہرچ لشکرے کہ مطلب شنگ درستاں ساری و اے شے عمرا پدا سردار کننتیں و ناظم کہ استیں مہراللہ نامیں مردے، مہراللہ رئیسانی ء پدا ناظم جوڑ کننتیں۔ و ہرچ مردمیا مہراب خان ء پلہ مرزی کتا، ہرچ میر و متبریا، ہرچ واجہیا، اے کہ استیں ہمے مطلب ہمے ٹیم بائی وتی توپاں زیراں رواں سجیں کلاتاں ڈوریناں۔ مطلب بلوچستان ء بازیں تاریخی کلاتے چہ ہمے جنگا کہ استیں ڈورینگ بی، بمبارمنٹ ء ذریعہ چہ کہ استیں ہلاس کنگ باں۔ گڑا مہراب کہ استیں تولگ گٹا چہ در کیتیں رو اودا باہو ء بی بی گنجی کہ استیں شے کہریانی سکیں شیر زالیں کہ استیں زالے بی، ہمائی کہ استیں باہوٹی ء بی۔ گڑا 1899 ء انگریز کہ استیں ماپی نامہ ء بازیں جاگ بغاوت کارانی کہ استیں اعلان ء کن۔ گڑا شے عمر کہ استیں وتی برات ء را مہراب ء را کلوہ کنتیں کہ تو بیا ترا کہ استیں انگریز لشکر ماپ کننتیں و سردار من نیاں، سردار توئے، دوبارہ کہ استیں سردار کنگ بیت۔